کشمیری بس، اے اساں کی نال اج کھڑسی آ اپنے۔ کیڑی بس ہونی ہے؟ یہ راکٹ بس ہے جی۔ راکٹ بس ہے۔ عوام ساری پچھے بیٹھی ہوئی ہے، انتظار کری رہی ہے کہ کیڑا بس ٹرے۔ جولاں پھر گڈی؟ ہاں جی، گڈی جولو۔ کدھر تیاری ہے؟ ٹورو، لیکن اے ہے کہ سڑکاں وچ ٹورے۔ سڑکاں چ چلساں، زیادہ ڈر نہیں تانے آ۔ اے نئے نا طیارہ آ۔ اے اڈرنا نہیں ہے، روڈا پر ٹرسی ہے۔ اسی بس ویسے آخنے طیارہ بس۔ جنہاں جنہاں جانا ہے ہری پور، جنہاں جنہاں جانا ہے ہری پور، آ جاؤ بس۔ کشمیر نی شہزادی ہوئی گئی ہے سٹارٹ، چاچا جان جو۔ اے شہزادی ہے، جائے۔ جی ماڑے دوستو، پورنے بازار نے اندر ہی اساں موجود ہاں، اساں کی لاری نظر آئی ہے، طیارہ کوچ، تھنڈر طیارہ اسی آخنے۔ اے اتھا پورنے بازار نے اندر موجود ہے۔ تے جساں اس نا تساں کی ریویو چیک کراساں، می تے بڑی خوبصورت لگی ہے، اس نی سجاوٹ تکی تے میں تے اسی آساں کشمیر نی شہزادی۔ تے جلے تساں کی چیک کرانے آں کشمیر نی شہزادی۔ پورنے بازاراں نے اندر لاری بڑی مشہور ہے، اسی آخنے کشمیری بس۔ اے اساں کی نال اج کھڑسی آ اپنے، اس نے اندر پلیٹاں شلیٹاں وی لگیاں ہوئیاں، میرپور، منگلا ڈیم، ہری پور، جتھے تساں جانا ہے، تساں جائی سکنے ہو۔ اے کہ اس نا رنگ تھوڑا پھکا ہویا ہے، باقی سسٹم ہے کشمیری بس، جیڑی پہلے بہت زیادہ چلنی ہونی سی ہے، تاں ہن اتھا بازاراں وچ اے ختم ہی ہوئی گئی ہے۔ اس بڑی دھوڑ کافی پئی ہے، ہن رنگ شنگ ہونا ہے اس نا، اے کہ پھر وی اس نی رونق اپنی ہی ہے۔ باقی جلنے آں اگے، چاچا ہور بیٹھے گڈی وچ، تے چاچا ہور بڑے دور جائی رہے۔ جنہاں جنہاں جانا ہے ہری پور، جنہاں جنہاں جانا ہے ہری پور، آ جاؤ بس تے۔ جی دوستو، اس ویلے میں بہی گیا ڈرائیونگ سیٹ پر، تے بس چلائی رہے ہیں۔ عوام ساری پچھے بیٹھی ہوئی ہے، انتظار کری رہی ہے کہ کیڑا بس ٹرے، تے اساں جلنے آں۔ میں ہن ڈرائیونگ سیٹ پر بہی گیا، تے سٹیئرنگ ماڑے ہتھے چ ہی ہے۔ اس طرح اے سٹیئرنگ ہے، تے اے اس نے لائٹاں شائٹاں تساں بالی سکنے ہو۔ اے ٹیپ ہے، جیڑا اتھا میوزک شیوزک جایا جانا۔ اے شیشہ ہے، شیشے تساں تکی سکنے ہو۔ پچھے کیڑی کیڑی عوام بیٹھی ہوئی ہے۔ اے بٹن لگے، جیڑا اس نا تتنا تساں چینج کرنا ہے، اپنی مرضی نال تساں چینج کری سکنے ہو۔ تتنا جیڑا بجانا تساں اپنی فیورٹ جیڑا چیز ہے، تساں بجائی سکنے ہو۔ تے ساڑے نال چاچا وی موجود ہے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تے جولاں پھر گڈی؟ ہاں جی، گڈی جولو۔ کدھر تیاری ہے؟ ٹورو، لیکن اے ہے کہ سڑکاں وچ ٹورے۔ سڑکاں چ چلساں، زیادہ ڈر نہیں تانے آ۔ اے نئے نا طیارہ آ۔ اے اڈرنا نہیں ہے، روڈا پر ٹرسی ہے۔ اسی بس ویسے آخنے طیارہ بس۔ طیارہ بس۔ کیونکہ اسی صحیح بندہ نسانا ہے روڈاں پر۔ اس واسطے آخیا تھا۔ صحیح، ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، شکر الحمدللہ۔ کیڑی سائیڈ جائی رہے ہو اج؟ واپس جائی رہے ہاں گھر ڈل کھمبا وچ۔ صحیح، ماڑی ڈرائیوری پر اعتماد ہے نا؟ ڈرائیوری تساں نی پر اعتماد بھی تاں ہوسی جے گڈی تساں توڑ پہنچاسو تاں۔ چاچا ہن بس نال بہی گئے ہو تاں بس سمجھو پہنچی گئے ہو نا۔ نہیں؟ ماڑے نال ہن بہی گئے ہو، سمجھو پہنچی گئے ہو ساں۔ چلو ٹھیک ہے۔ صحیح۔ ٹھیک ہے۔ نہ، نہ، گھر۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ آئے پونے نی شہزادی ہے کشمیری بس۔ واہ، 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 تیرے کیا رولے۔ اتھا جلنے آں چاچے ہوراں جیڑے اس نے ڈرائیور ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ جی۔ اس بس نے تساں ڈرائیور یا تساں نی ذاتی اپنی ہے؟ ڈرائیور ہاں جی۔ ڈرائیور ہو؟ جی، جی۔ تے کتنے عرصے سے چلائی رہے ہو؟ اے جناب، میرے کو 22، 23 سال ہو گئے، کنڈکٹری وی اتھی کیتی ہے، ڈرائیوری وی اتھی کر رہے ہیں۔ ہاں، تے اج ڈرائیور ہوئی گئے ہو۔ جی، ہن ڈرائیور ہو 6، 7 سال۔ ترقی ہوئی ہے نا؟ جی، 6، 7 سال ہو گئے۔ تے اے بساں انہیں کیا آخنے، کیڑی بس ہونی ہے؟ اے راکٹ بس ہے جی۔ راکٹ بس ہے؟ جی، جی۔ طیارہ بس اسی آخنے؟ جی، جی۔ اے کیا بساں ختم کیاں ہونیاں جانیاں، کیا وجہ؟ اے ویسے ختم ہون لگیاں، لیکن بساں نہیں ختم۔ اساں اپنے لاڈا رکھی ہے، شوق نال رکھی ہے مال۔ شوق نال رکھی ہوئی نے۔ ہاں۔ میں تے کیا گیا، کافی سجاوٹ وغیرہ بھی ہوئی ہوئی ہے اس پر۔ بالکل۔ اے کہ پر تھوڑا اس طرح رنگ پرانا ہوئی گیا، نواں اس طرح بننا پیا۔ پرانا لگیا بڑا واپس۔ کافی مشہور ہے اتھے۔ ہاں، بہت مشہور ہے۔ اتھا جی۔ بھیمن نے زیادہ اندر پہاڑی علاقے نی بادشاہ گڈی ہے جی۔ بادشاہ گڈی ہے۔ جی۔ کچھ لوگ اس پر اپنیاں براتاں وی کھڑنے ہیں۔ جی، براتاں کھڑنے، بابا جانے، اگے پچھے جانے۔ کوئی شادی ہوئی گئی اساں نی؟ جی ہاں۔ اس حساب سے برات کھڑی سی اپنی؟ جی ہاں، ایسا لگی۔ ہاں، دلہے راجا گئے بس تے۔ ہاں، بالکل۔ تب دلہن آندی ہے، پھر بس پر آندی ہے۔ بالکل۔ واہ جی واہ۔ اور سناؤ، اس بس نے بارے وچ کچھ فرمانا چاہو، اس بس نے بارے؟ نہیں، نہیں، بہت اچھی۔ بڑے دوروں تو کیتا سا آیا اس بس۔ سال ہو گئے جی اسی چلانے ہو۔ ہاں۔ انشاءاللہ کوئی پریشانی نہیں اج تک تکی۔ ہاں۔ ہاں، انشاءاللہ سوہنی روزی دینی ہے جی۔ جانی کیڑی جگہ؟ اے جناب عبداللہ پور تو میرپور۔ صحیح۔ تے ڈل کھمبا تو میرپور۔ صحیح۔ اور کوئی اگر بندہ اسی بک شک کرانا چاہے، بک بھی ہوئی جانی ہے؟ جی ہاں، بک ہو جانی ہے اسی۔ مفت ہے پر؟ ہاں، مفت ہے۔ کشمیر نی شہزادی ہوئی گئی ہے سٹارٹ، اے جلی ہے اپنے سفر پر، بجائی رہیا تتنا، جنہاں جنہاں اچھنا ہے، آئی جاؤ، بس جلی رہے۔ واہ، واہ۔ واہ۔ جان دیوس۔ جی ماڑے دوستو، آخر کار شہزادی ہوئی ٹری پی ہے۔ شہزادی ہن پتہ کیا کرنی ہے، ہارن بجانی ہے یا نہیں بجانی۔ واہ جی واہ، شہزادی جائی رہی ہے ہن میرپور، ہری پور، منگلا کینٹ، جنہاں جنہاں جانا ہے، او آئی جاؤ۔ او چاچا جان دیوس۔ اے شہزادی ہے، جا اے۔ تے اک یاد رکھساں آ۔ واہ جی واہ، کشمیر نی شہزادی جلی ہے میرپور آزاد کشمیر۔ جی ماڑے دوستو، تساں بس چیک کری ہے، یقیناً تساں ویڈیو پسند ہی کیتی ہوسی ہے۔ ساڑی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کنی تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔